درود تماشاگران عزیز، اگر با واسطه همین نوازش به خاندانتان طریق برنامه خاطره ها صفا آوردیم، پس ما خیلی خوشحالیم. امروز در مهمانی برنامه خاطره ها هنرپیشه شایسته تاجیکستان، راهبر موسیقی انسمبل شش مقام کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان سیراجدین جورایف تشریف آوردند. خوش آمدید به برنامه ما. خوشبخت باشید. به راستی از دیدنتان شاد شده.
سلامت باشید. زیرا که هر باری که شما همین جا میآیید نوازش های خیلی زیبا میآورید، نوازش های کلاسیکی که ما کاری ما همون روزی که شما هستید خیلی راحت می شود. سلامت باشید. در ابتدای برنامه یک نوازش خیلی خوبه بود، نوازش آفریده خود شما بود. بله بله. سرچشمه الهام از کجا بود؟ یک نوازش آرام، بعضا ما ضرب رو با واسطه تنبور احساس کردیم که یک همون ضرب یک جای خاصه خودش رو داشت. سلامت باشید. در اینجا یک نازکی هست، نازکی که همین اصولی همین ضرب موسیقی عادتا در کوهستان، در منطقه کوهستان مردم ما بسیارتر 6-8-1 یعنی در میزان 6-8-1 استفاده میبرند. ما آن نازکی هایی که در درون موسیقی هست کمتر ضربش علاوه کردیم، یعنی ضرب این 11-8-1 کردیم. به خاطر همین این ضرب ها شما احساس کردید که این ضرب ها بود در بینش بعضی چیزا بود. برای ما مردم عادی بگوید که ضرب های 11-6-1 و باز 6-8-1 این چی یعنی؟ یعنی 6-8-1 یعنی 1 2 3 4 5 6. فهمیدم. این 6 تا 8 است. در اینجا ما 1 2 1 2 1 2 3 1 2 1 2 3 4 1 2 1 2 3 1 2 1 2 3 4 در این اصول یعنی اصولش کمتر دیگرگون کردیم و در اساس البته آهنگ‌های خلقی از ایجادیات استادان الهام گرفته یک قالب موسیقی آماده ساختیم. نامش را الان ما معرفی کرده استادیم. افر دروازه ماندنی هستیم و ضربش که 11-8-1 شد، شاید دیگر چیز هم باید میمانیم معرفی کرده استادیم، لیکن تازه ایجاد بود. با شوکت جان ما آماده کرده بودیم. در واقع همون شیوه کوهستانی دروازه مشامش میرسد. بله بله. به خاطر همین در اونجا بسیار استادا فعالیت میکردن. در ایجادیات استادان بعضی لحن‌هایی که در اینجا استفاده شده است در این چیزا استفاده شده است. و قبل از ثبت برنامه شما درباره پرده های حرف زدید که در سازهای ملی استفاده می شود و گفتید که قبل از زمان شوروی اون پرده ها دیگر بودن و حالا دیگر. بله. سلامت باشید. این چگونه پرده ها هستند و چی طور تغییر یافتند، چی تاثیر گذاشتند؟ در تاریخ موسیقی ما سالهای 40-50 عصر گذشته تبادلات عاید سازهای موسیقی وجود آمد. کلی سازهای موسیقی ما را یعنی پرده بندی را و مطابقی با ارکستر خلقی مطابق ساختند. از جمله سازهای دوتار، تنبور، رباب افغانی و غیر اسباب ها را در نظام 12 پردگی 12 زینگی اروپایی تبدیل دادند. در یک اکتاف 12 زینه یعنی خروماتیکی است، هم از یک قالب است. پیش از این ما پرده های البته طبیعی داشتیم، پرده های هر یک مقام را داشتیم. از همه شیرینی در همون جا دیده می شد که خصوصا در همون پرده ها اجرای این یا مقام یا این موسیقی. اگر شما اهمیت داده باشید در موسیقی در دستگاه ایران، در مقام های آذربایجان، در مقام های عرب ها و دیگر کشورها، در ترکیه نیم پردگی ها دارند. نیم پردگی ها این از بیرون از همون 12 زینگی است. در بین 12 زینه با پرده های علاوگی دارند و خوشبختانه امروز همش جای خودش یافته است. در سازهای موسیقی همون کشورها امروز یعنی پرده بندی کرده شده است. متاسفانه در ما این چیز رو مثلا استادان در سازهای خودشان استفاده می بردن و معین کرده در با نسل آینده نرسوندن و خوشبختانه ثبت های استادان هست. بله. ثبت های استادان رو امروز ما گوش میکنیم. حتی هنرمندان کسبی امروز از این چیز گرفته استفاده میبرن و لیکن معین نساختیم که مثلا این پرده کمتر بلند است، این از پایان است، همون 12 زینگی اروپایی توغری نمیگمتن، کمتر فرقیت چی میگه بین پرده ها یا کلانتر یا
майдатар аст. инро фақат ҳунармандоне ки аллакай дар мусиқии касбӣ аллакай таҷриба доранд ба тариқи шифоӣ эҳсос мекунанд, на ҳар кас. Саломат бошед. Сабабаш устод дар чист? Шояд ин аст ки он пардаҳо ба тариқи хатӣ наомаданд ё сабаб аст таъсири замонаву муҳит аст? Сабаб дар вақти шӯравӣ созҳоро яке аз вазифаи ҳамон давра яъне табдил додани анамин 12 зинагӣ ҳамаи созҳоро ва мутобиқ сохтани оркестри созҳои миллӣ. Яъне масалан нотае мегиранд дар инҷо ҳамон парда, ин парда дар Аврупоям як аст, дар моям як аст. Ба хотири ҳамин як фаҳмиши умумӣ бошад, гуфта 12 зинагӣ карданд, яъне як қолаби муайян дар низоми 12 зинагӣ сохтанд. Ба хотири ҳамин имрӯз хушбахтона мо дорем, опера дорем, балет дорем, ҳамон давра мондааст, мо ҳама чӣ дорем, лекин мусиқи асили худамо мо дур шуда истодем. имрӯз вазифаи мо аст, албатта вазифаи мутахассисо аст, мо кӯшиш карда истодем анамин нозикиҳое ки дар дастаи созҳои мусиқӣ аст имрӯз муайян кунем ва хушбахтона бо дар консерваторияи миллии Тоҷикистон боз лабораторияи яъне озмоишгоҳи мусиқӣ дар онҷо кушода шуд. Дар оянда метавонем ҳамкорӣ карда бошем ва ин пардаҳоро пардабандӣ карда бошем. дар воқеъ хеле муҳим аст ки ҳамин шакл ҳамон шевае ки дар асл мо доштем ба наслҳои оянда мерос бимонад. Зеро бубинед ки як мусиқии сирф классикӣ чӣ қадар гӯшнавозу зебо аст. Саломат бошед. Дар тақвият ҳамин гуфтаҳо биёд як ҳамон навозиши классикӣ пешниҳод кунем то аз ширинии он тамошобинон лаззат бубаранд. Саломат бошед. тамошобинони азиз, шумо барномаи хотираҳоро дида истодаед ва бовар дорем ки дар ҳавои ҳамин навозишҳое ки барои шумо пешниҳод мешавад як фароғати хубе бо ҳамроҳии хонавода доред. Шашмақом танҳо ин навозишҳо таронаҳои ором нест, ғамангез нест, ин шодиву хурсандӣ низ ҳаст. Чун мо дар атрофи мусиқиҳои классикӣ мегӯем, агар ҳамин мусиқиро бигирем ба он тарафи асл баргардем, чӣ қадар умр дорад?
این اوفری عجم است. اون اجرایی که با ما رسیده است این از طرف استاد میرزا قربان صالح اجرا شده است و به نوت گرفته است. از روی نوت ما این آماده کردیم. اگر احساس کرده باشید در اینجا همین نیم پردگی هایی که همین قدیمه لحنی پرده ها در اینجا استفاده بردیم ما. این یک جزوی یعنی دوامی نوروز عجم. نوروز عجم یعنی این آهنگ خیلی معروف کلاسیکی می باشد. در مقام سیگاه امروز وارد شده است. این قسمت نوازش در قسمت اثرهای الهوایی در آخر عجم آمده است و خودی نوروزی عجم بعد ترانه های عجم است و این اوفر عجم است. همین دوام این یعنی نوروزی عجم. در مورد پرده ها گفتید شاید من و تماشابینان عادی احساس نکنم این کدام پرده ها است، اما قدیمه بودن مال خودی بودن همین آهنگ واقعا هم احساس می شود هنگام گوش کردنش. تمام گوش کردن مهمش همین بود. بله که به همون تاریخ گذشته برمیگردیم که مثلا از کدام دوره های بود و مهم این که اندیشه های ما بابت تاریخ خود می آید، بابت گذشتگانمون و اون میراث و اون موسیقی که داریم و بعضا حالت ها من اندیشه میکنم که خوش به حالمون که همین گونه موسیقی داریم. سلامت باشید. شش مقام مثلا وقتی گوش کردن داره استاد که کدام حالت ها گوش کنیم یا نه؟ در بعضی معلومات ها هست درباره این شش مقام، یعنی شش مقام این شش رنگ. یعنی شش رنگ وقتی ساعت خود را دارد. یکی از کتاب های استادان بود همین خیلی معلومات بود که مثلا مقامی راست را نصف روزی گوش میکنند یا مقامی بزرگ را بیگاه تر گوش میکنند. البته من مثال آورده استادم انیق دقیق نمیدانم، لیکن شش مقام همین خیلی چیز است که برای مطربان هنرمندان شش مقام گوش کردن آدم مانده نمی شود، چون که موسیقی کلاسیکی چارچوبه این از قدیم ایام تا به همین روز از طرف استادان سیقل داده آمده است. یکی از سببی مردم دور شدنی از شش مقام من همین میبینم که همین پرده های ما استفاده نمیبریم. در شش مقام خیلی کم است، چون که برای این ما لابراتوری موسیقی باید با اینا کار کرده همه احساس ها رو با یک نظام لحنی همون پیشتر پرده بندی بیاریم. و البته این از پیش خود نمیشد. مثل ما متخصصان باید دقیق اول آموزیم درباره این مقاله و دیگر چیزا باید آماده سازیم که پیشکی متخصصان دیده براین کوشش میکنیم در آینده انمی خیلی نقشه هم داریم. خیلی خوب. تا مردم احساس کنند که مال خودشون رو گوش میکنند. بله. شادی های خودشون رو به یاد میارند و یا حالت هایی که در الوهیدگی مثلا اندیشه به سر دارند همون اندیشه ها رو پیش نظر یک مرتبه دیگر زنده بکنند. سلامت باشید. و در مورد اون پرسیدم که شش مقام وقتی گوش کردن دارد، زیرا که واقعا هم شش مقام از جمله همون موسیقی هایی هست که اون را ندانسته گوش کرده نمی شود، اون را نشناخته گوش کرده نمی شود. شش مقام یک ژانری است که نسبت خودش احترام را طلب می کند، نسبت خودش دانش را طلب می کند و مهارت را طلب می کند. حتی از شنونده عادی مهارت گوش کردن باید داشته باشد که چی گوش می کند. و هنگامی که صبح و شام اگر گوش کنید چه نوازش زیبایی به قلب می بخشد نمیتونه. بله. و بیاید در ادامه یک نوازش دیگر پیشنهاد کنید. الان یک نوازش دیگر یک آهنگ کوهستانی از استاد محمد جان مومینوف یاد گرفته بودم. در دوتار برای بینندگان اجرا میکنم. ما با کمال میل گوش میکنیم. سلامت باشید. مرحمت.
тамошобинони азиз, шумо барномаи хотираҳоро дида истодаед ва имрӯз дар меҳмонии мо ҳунарпешаи шоистаи Тоҷикистон Сироҷиддин Ҷураев қарор доранд. Ташаккури зиёд. Як оҳанги хеле зебо, сирф кӯҳистонӣ ва воқеан ҳам кӯҳистон ба хотирамон омад. ин оҳангро аз куҷо дарёфт кардед? Моли кист? ин оҳангро устод Муҳаммадҷон Муъминов солҳои 60-65 иҷро кардаги ҳастанд. аз рӯи сабти он кас ман ёд гирифтам. чӣ қадар як навозиши зебо? хеле зебо. чӣ хуб аст агар он навозишҳо, он офаридаҳое ки буданд имрӯз иҷро шаванд ва ман гумон мекунам ҳамин гуна оҳангҳо характери кӯҳнашавӣ надоранд. бале аз муди замона намемонанд хафо, аз назари мардум хафо намемонанд. бубинед ки чӣ гуна як навозиш хеле фораму зебост. ва Акои Сироҷиддин, шумо аз ҷумлаи ҳамон ҳунармандоне ҳастед ки воқеан ҳам ҳамин гуна ганҷинаҳоро мекобед, дарёфт мекунед ва дар як шакли нав пешниҳод мекунед. мисли оне ки мо як навозишҳои шуморо дорем ки дар телевизиони Сафина пайваста пахш мешавад. ва ҳоло ки мо ба интиҳои барнома наздик мешавем, мехостем дар бораи нақшаҳоятон бигӯед. ҳоло ба чӣ корҳо банд ҳастед ва кадом оҳангҳоро ҳамин гуна кор карда истодаед? саломат бошед. алон албатта ман унҷо вазифаи худам аст дар кумитаи телевизион ва радио дар ансамбли Шашмақом ҳамчун роҳбари мусиқӣ фаъолият мекунам. дар ансамбл хусусан барои мутрибон хеле заҳматҳои зиёд аз мутриб талаб мекунанд, чунки мутрибон ҳам оҳангҳо иҷро мекунанд, ҳам барои ҳар як ҳофиз суруд омода мекунем ва сурудҳои дастаҷамъӣ омода мекунем. аз рӯи барномаи ансамбли давлати Шашмақом чӣ барномаҳо бошад, мо аввал омода мекунем. он оҳангҳое ки тайёр шудааст, нав эҷод шудааст, ба барнома ворид сохта, баъд бо ҳамроҳии мутрибони тирадасти ансамбли давлати Шашмақом якҷоя сабт мекунем. оҳангҳои нав, яъне оҳангҳои муосир бошад, кӯшиш мекунем сабт карда бошем, ба навор гирифта ба мардум нишон дода бошем. ташаккур. ва ман гумон мекунам ки кори шумо, умуман кори ансамблҳои Шашмақом як каме мушкилтар аст, зеро аллакай Шашмақом худаш як илм аст ва аз рӯи ҳамон кор карда шумо мебароед ва оҳангҳоро ки пешниҳод мекунед ё онро аз нав кунед ва ё тағйироте дар онам ворид кунед, хеле эҳтиёткорона. зеро ки мардум аллакай он оҳангҳоро медонанд ва мардум ҳамон қолабро пазируфтанд, ба дилашон наздик карданд ва гӯш мекунанд. мо барори муваффақият мехоҳем ба шумо ва инҷо Акои Шавкат омаданд ва як навозиши дигареро мо дар иҷрои Акои Шавкат шунавем ва барномаро ҷамъбаст кунем. саломат бошед.
دوستان عزتمند، در هوای همین موسیقی خیال‌های زیبا به سر داشته باشید. ما باشیم برنامه امروزه خاطره ها را جمع بست میکنیم. توصیه میدهیم که 6 مقام را گوش کنید. باور کنید این لذتی دیگر دارد. خیر هستید.